پيار جو پرڻو ڪندڙ نوجوان جو ڀاء گرفتار، وارثن جو پوليس تي نوجوان کي گم ڪرڻ جو الزام، احتجاج. ڪراچي جي قائد آباد ٿاڻي جي پوليس ٽي ڏينهن اڳ پيار جو پرڻو ڪندڙ دڙي واسي نوجوان زبير سولنگي جي ڀاء مرتضيٰ سولنگي کي گرفتار ڪري ورتو. ڪراچي پوليس پيار جو پرڻو ڪرڻ جي الزام هيٺ پريمي زبير سولنگي جي ڀاء ڪراچي ۾ فيڪٽري ۾ ڪم ڪندڙ دڙي واسي نوجوان پورهيت مرتضيٰ سولنگي کي مبينا طور گرفتار ڪرڻ بعد گم ڪري ڇڏيو. گرفتار نوجوان جي وارثن جو پوليس خلاف احتجاج، پوليس تي نوجوان کي گم ڪرڻ جو الزام، گرفتار نوجوان جي بازيابي جو مطالبو. دڙي شهر جي سولنگي پاڙي جي رهواسي نوجوان زبير سولنگي پاران ڪراچي جي رهواسڻ ناري زرينا بلوچ سان ڪجهه ڏينهن اڳ سجاول جي عدالت ۾ پيار جو پرڻو ڪيو آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.